صحیح۔ السلام علیکم، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہاں بانو شہزادی، تساں ݙیہدے پئے وے میرا یوٹیوب چینل نیو سرائیکی۔ ہاں، اڄ نیو سرائیکی اچ اساں وت آئے ودے سے کشتی دی سواری تے۔ اڄ ساݙی ویڈیو دے نال نال رہسو یا تھوڑی سیر کرݨ آئے سے، کیوں آئے سے؟ ہمشیرہ میں تاں کر ڳئی ہم سیر، وزٹ کر ڳئی ہم۔ ساݙی ویڈیو دے نال نال رہسو، ساݙی ویڈیو کوں شروع کوں لا اینڈ تک ضرور ݙیکھسو۔ جنہیں ساݙا چینل سبسکرائب کائنی کیتا، جلدی جلدی ساݙا چینل سبسکرائب کر گھنو تے لائک کر گھنو۔ اڄ دی کرنے ہیں مزیدار ویڈیو۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ دودھ کھاندی ٻیٹھی ہے۔ بس ٹریکٹر نہ چلا۔ ہݨ تساں کوں جتھاں آکھیسو اساں اُݙے ہی گھن ویسوں ہے۔ کتھاں ویسو تساں؟ کھیتی ختم تھی ڳئی ہے پئی۔ اے کھیتی ختم تھی ڳئی ہے۔ اچھا، ݙیکھو۔ ݙیکھو تو سہی کیویں ختم تھی ڳئی۔ اڳے جو ڳالھیں کراں۔ ڳالھیں تے کوئی آکھݨے دا پیا، اوں تے اپݨی کھیتی تے۔ اڳلے سال جدوں آئے اساں اپݨی کھیتی تے، کھیتی ہئی کائے نہ۔ ہݨ ایں سال وی کھیتی ہے، کونا کی سڑ ڳئی ہے۔ ہݨ ولا وزٹ کراں۔ او پاݨی چھوڑیا نے، آہدے پئے پاݨی چھوڑیا۔ ہاں، پاݨی تو چھوڑیا نے، پر کھیتی بچ ڳئی ہے۔ جی ہاں۔ ہݨ بھئی سبزی مبزی رلی پئی ہے یا ختم تھی ڳئی ہے؟ پتہ نہیں، ہݨ ݙیکھوں جو پتہ لڳ ویندے روزی ہے یا نہیں ہے۔ اڄ ساݙی ویڈیو دے نال نال رہسو۔ اتھاں تاں فل گرمی آ ڳئی، فل۔ میں موٹی چادر ایں ڳالھوں پاتی نہیں، میں کہ گرمی ہے پئی۔ دوپٹہ جالی والا پاتے۔ بے جتی لا، پئی لا سٹ، مزہ چا۔ ریت دا، ہائے ہائے ہائے۔ مزہ آندا پیا۔ پیریں کوں گھیس۔ قدم اتے کائنی وچ آندی ہے۔ ایمان، مانو، اوئے گندا بچہ۔ یہ کیا ہے رلیا بھائی؟ ماروں میں۔ ماروں رلیا پائن، پتہ نہیں گیٹ کائنا نہ چاہتے۔ ہاں۔ پہلے تہاکوں کھیتی ݙکھائی ہاسے آلی۔ ہاں نا، ݙکھائی نا وے۔ پہلے کھیتی ݙکھائی ہاسے تے اوں لے آکھیا نے گیٹ چیسوں تے اے جیڑھی نا ساری کھیتی ختم تھی ویسی، پاݨی اچ وہہ ویسی۔ لیکن پاݨی چھوڑیا ہی نے، مٹی اتے چڑھ ڳئی کھیتی دے اتے۔ اڄ اساں ریسٹ کریندے پئے سے، سویرے نا ٻی ݙینہوار ولا ویسوں گھر اپݨے۔ تھئے پئن؟ کتھاں؟ اے ݙٹھے وے ساری مٹی چڑھ ڳئی ہے اتے، پاݨی چھوڑیا آ نے، لیکن بچ تاں ڳئی ہے، لیکن ساری ریت اتے آ ڳئی ہے۔ تہاکوں ٹنڈے دی کھیتی ہوں، وہ چھوٹے چھوٹے ٹنڈے جیکوں ہم کہتے ہیں کھیر پیڑے۔ اے ݙیکھ۔ اے کھیر پیڑا اتنا وݙا ہو ڳیا ہے، چھوٹا نہیں، اتنا وݙا، اتنا ہوتا ہے، اے جیݙا ہو ویندا ہے۔ پاݨی چھوڑتے ہیں، اے جیݙا ہو ویندا ہے۔ سارا پاݨی پی ویتے ہیں یہ، سارے ترٹے پڑتے ہیں۔ دیکھ، دکھاتی ہوں۔ دیکھ، یہ سارے ترٹے پئے ہوتے ہیں، ساری سبزی خراب ہو ویتی ہے۔ دیکھو۔ ٻہوں پیاری پیاری ہوا چلی کھڑی ہے، ٻہوں مزہ آندا پئے۔ ݙینہہ دا گرمی ہئی، لیکن ہݨ موسم ٹھنڈا تھی ڳئے، ماشاءاللہ۔ ہݨ اے سبزی خراب ہو ویندی ہے ساری۔ ہاں۔ کیوں خراب ہوتی ہے؟ پاݨی آ ویندا ہے اتے۔ کا سیزن ختم ہو جاتا ہے نا، پھر یہ پکا ہو جاتا ہے۔ اچھا، اچھا، اس کا سیزن، یہ کہتے پڑتے ہیں کہ اس کا سیزن ختم، یہ خراب ہو ویندی ہے سبزی ساری۔ یہ ہݨ وݙے وݙے ہو ویندے ہیں۔ کھیر پیڑے، کھیر پیڑے وݙے وݙے ہو ویندے ہیں۔ کائے نہ، کائے نہ۔ ہاں۔ بیج اوندے کٹھے۔ بس یہ ہݨ ختم تھی ڳئی۔ ختم، ختم، صفا ختم۔ یہ کچے کچے وچ پئے تاں ہن۔ رنگ چینج تھی ڳئے، سیزن ختم تھی ڳئے۔ پٹی نہ جلو۔ تے اتوں ذرا پاݨی ہے نا ایندے تے، اوندی وجہ کولوں کجھ خراب تھی ڳئی ہے سبزی۔ ہے بانو؟ او لوہے دا ہی ہے پا۔ ݙٹھے وے کیا؟ زندہ باد، زندہ باد۔ ماشاءاللہ، کتنا خوبصورت لڳدا پئے، ݙیکھو سہی۔ سورج غروب تھیندا پئے ہݨ۔ بس ہݨ اساں لاہندے پئے ہیں۔ شام وی کافی تھی ڳئی ہے، ٹائم تھیندا پئے 6 وڄ کے 10 منٹ۔ برات ویندی پئی ہے۔ مزہ آئے؟ زبردست۔ اساں اݙے ڳئے سے اوپر، او سبزی ݙکھائی سے تہاکوں، سبزی ساری بالکل خراب تھی ڳئی، اتے مٹی آ ڳئی۔ ہݨ شام تھی ڳئی ہے تے ہݨ اساں واپسی گھر ویندے پئے ہیں۔ صبح یا ٻئی ݙینہوار اساں ولا تیاری ہے واپسی دی۔ اساں ولا اپݨے گھر ویسوں۔ میری ہمشیرہ تے میں کافی سارا تھکے وی ودے ہاسے۔ ایندی وجہ کولوں ولا ایکوں گھماوݨ واسطے گھن آئے سے۔ اساں آکھے چلو انجوائے کر گھنسی۔ اڄ ساݙی ٻہوں ویڈیو اچھی آئی۔ ساݙی ویڈیو کوں لائک تے سبسکرائب ضرور کریسو چا۔ کمنٹس تے فالو ضرور کرائے، فالو۔ Follow, follow. گھم آیو؟ جی ہاں۔ کیا رہدا پیا ہے؟ سبزی خراب تھئی پئی ہے ساری۔ اتے مٹی چڑھی پئی ہے۔ سبزی ہݨ شاید کائنی پٹیندے۔ ہݨ سبزی او دن کائنی پٹیندے۔ او بالکل خراب تھی ڳئی، سڑ ڳئی ہے سبزی۔ پاݨی اتوں ہے نا، مٹی ساری اتے آئی ہے، وجہ کولوں سبزی خراب تھی ڳئی ہے۔ بیماری لڳ ڳئی ہے نا سبزی کوں، موسم ہی نہیں۔ پاݨی دی وجہ کولوں لڳی ہوسی، پاݨی جو اتے چڑھیا ہوسی۔ جی ہاں۔ ٻیا ساݙے نال جلسو کائنا؟ کائنا۔ واسطے اتنا ہی کافی ہے۔ تے ہݨ تہاݙے کولوں گھندے ہیں اجازت۔ اللہ حافظ۔ شام ہی ٻہوں تھی چکی ہے۔